السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ ملڪ حمدا نهٽ دعا سلام منهنجا پاڪ رب منهنجا مولا ڪريم منهنجا مهربان ۽ غفور رحيم نگهبان توکان سواء اسان جو آهي ڪير غريبن جو توکان سواء سهارو ٻيو آهي ڪير تنهنجو ذڪر هر دل جي تسڪين آهي، تنهنجو ڌيان آرام غمگين آهي. الاهي مون کي نور ايمان ڏي، الاهي مون کي نور عرفان ڏي. الاهي ڪريان علم حاصل تاب، ڪهڙي به محبت ڪريان ٿيان ڪامياب. الاهي آئون فارغ رهان قرض مرض کان، الاهي امان ۾ رهان ڪر لڳان، سدا ڏيو تندرستي مون کي، نه ٿئي تنهنجي اطاعت ۾ سستي مون کي، رهون رات ۽ ڏينهن عالم ۾ خوش يا خدا، مٺو ڪري ٿو صبح و شام هيء دعا. منهنجي آقا جي دربار عالي، جنهن جي هر شان ۽ عظمت نرالي. آئون آهيان بيوس بيوس، منهنجو سرڪار ٻنهي جهانن جو والي. هاڻ ته بگڙي بناء يا محمد صلي الله عليه وسلم هاڻ ته جلوو ڏيکار يا محمد صلي الله عليه وسلم هٺ التجا ڪندا رهن ٿا دعا لاء منهنجا ويو نه هن در تان آهي ڪو خالي منهنجي آقا جي دربار عالي جنهن جي هر شان ۽ عظمت نرالي صدقو حسنين جي پيارن جو فاطمه جي دلارن جو هاڻي تون التجا ٻڌ اسان جون اکيون پر نم آهن ۽ هٿ خالي منهنجي آقا جي درٻار عالي جنهن جي هر شان ۽ عظمت نرالي. هٺ التجا ڪندا رهن پيا جهالا ۽ منهنجا ڏک جي مارين توهان کي سڏ ڪيو آ دامن کوليو آهي اسان منهنجي آقا جي درٻار عالي جنهن جي هر شان ۽ عظمت نرالي. توهان کي سڀ معلوم آهي عالي ڀري ڏي ڀري ڏي خوشين سان مٺوء کي جهولي آهي خالي منهنجي آقا جي دربار عالي جنهن جي هر شان ۽ عظمت نرالي. جڏهن به گهٻرائجي مون دعا گهري خواب ۾ سرڪار صلي الله عليه وسلم مون کي چيو ڪم بگڙيل سڀ دنيا ۾ تنهنجا ٿي ويندا سولا توکي تنهنجا سڀئي ملندا ملي ويندا، جڏهن خداوندا آهي تنهنجو پاسبان، اهو ئي آهي تنهنجو مهربان نگهبان، ايترو مغموم ڇو ٿئين ٿو تون، شڪر ڪر ڇو ايترو ملول ٿئين ٿو تون. مون هيئن چيو اي منهنجا عالي جناب توهان منهنجي فڪرن جو ڪونهي ڪو به حساب، دنيا ۾ دنياداريء جا سڀ ڪم سولا ٿي وڃن سڀ هونء ته دنيا ۾ آهي امتحان سولو واسطي محابي حضور صلي الله عليه واٰله وسلم جن جي بخش ڪر ٿين مٺوء جا سڀ گناهه واسطي محابي حضور صلي الله عليه وسلم جي ڪر سهنج سڪار واسطي محابي حضور صلي الله عليه وسلم جي بخش ٿين گناهه مٺوء جا سڀ ڪم ٿين واسطي محابي حضور صلي الله عليه واٰله وسلم جن جي. هاڻ دعا جي لاء اي مؤمنو! هٺ پنهنجا سڀئي مٿي کڻو ۽ سڏ ڪريو سڀ زبان سان ملي سڀ، تون ئي مالڪ تون ئي خالق آهين يا خدا! ٻيو ڪير به ڪونهي توکان سوا، التجا آهي التجا آهي ٻڌ اي اسان جا رب! باهه کي بنايو تو باغ هو ۽ خليل الله کي بچايو تو هو. پار ڪشتي نوح عليه السلام جي هڪدم ٿي نظر نظر رحمت جي جڏهن تنهنجي پئي. رستو درياء ۾ موسيٰ عليه السلام کي ڏنو تو ۽ يوسف عليه السلام کي کوهه مان بچايو تو ۽ آدم عليه السلام جڏهن خطا هئي ڪئي تڏهن زمين تي هن کي لاٿئي. ڏاڍو رنو ۽ سڏ ڪيا هيئن، اي منهنجا رب ذوالجلال والاڪرام! پر بخش نه ٿي آدم عليه السلام بخشش نه ٿي آدم عليه السلام جي سون سالن تائين روئندو رهيو ۽ جڏهن محمد صلي الله عليه وسلم جن جو واسطو مولا وسيلو ورتو اي خدا! تو تڏهن آدم عليه السلام کي چيو تنهنجي دعا ته هاڻي مقبول ٿي وئي رحمت جوش ۾ آئي ان مهل فرمايائين هاڻ خطا اسان توکي معاف ڪئي ته اڄ به اسين سڀ بارگاهه دربار ۾ تنهنجي سڀ محمد صلي الله عليه وسلم جو واسطو وسيلو کڻي آيا آهيون اصحاب نبي صلي الله عليه وسلم آل نبي صلي الله عليه وسلم جي واسطي بخش ڪر سڀ گناهه جيڪي اسان سڀني ڪيا رحمت کان تنهنجي ۽ تنهنجي فضل سان هر بلا هر هر مصيبت کان بچاء، سڌي رستي تي اسان کي هلاء، غير حاضر جيڪو هن مجلس ۾ آهي خدا انهن مڙني جي دلن جي آس اميد پڄا پوري ٿئي هر دعا انهن مڙني جي دلن جي آس اميد پڄا پوري ٿئي هر دعا خوش رهي سڀ امت خير الوريٰ ڏي شفا بيمارن کي مالڪ منهنجا جو سفر ۾ آهي ان کي آسان ڪر خوشيء سان ان کي هر خوشيون ڏي صحت ۽ ڀاڳ سان بي اولادن کي اولاد ڏي ڪر انهن جي گهر کي روشن اي منهنجا رب روزي ڏي انهن کي رزق حلال مهرباني تنهنجي اي ذوالجلال روزيء ۾ اهڙي سڀني کي برڪت ڏي پاڻ کائن تنهنجي نالي ڏي، زندگي تندرستي سڀني کي ڏي، رات ڏينهن تنهنجو ذڪر چپ تي رهي ۽ ڏيکار روضو زيارت ڪري اچون رسول الله جن جو حج ادا پهرين ڪريون يا خدا ڪر نه موٽائي تون اسان کي ڪڏهن ڊپ ڏاڍو، ڏک آهن گهڻا، اي دور ڪر دنيا ۾ ئي. محمد صديق مٺو ارباب جي هيء دعا آهي، يا خدا! هن کي ڪر قبول مقبول بهر مصطفيٰ صلي الله عليه وسلم.